بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں، کجھ ݙیہاڑے پہلے اساں اپݨے ولاگ وچ تہاکوں ݙسیا سے کہ اساں جیڑھے نا گندم والی جیڑھی کݨک، جیڑھی گندم ہے تے ہوں دے بعد جیڑھی مونگی راہے سے، ہوکوں جیڑھا نا اساں پہلی سپرے شروع کر ݙتی ہے سے، تے او ڄل تے تہاکوں ݙکھینوں۔ تے ایندے علاوہ اساں جیڑھی کنولے والی کوں پہلی سپرے مار ڳیا سے، ہݨ اوکوں ݙوجھی سپرے مریسوں، اوندا وی کجھ تہاکوں ہوندے حوالے نال وی ݙسیسوں۔ تے چل، پہلے جیڑھی سپرے مریندے پیا سے اساں والم فلیکس مارے سے، ہوندا جیڑھا نا او اچھا رزلٹ آئے۔ تے ایندے علاوہ ہݨ جیڑھی اساں مریندے پیوں، کوراجن مریندے پیوں۔ تے کوراجن وی او ہک پیک اچ ݙو جیڑھا نا ہوندے ڈبیاں ہوندن کوراجن دیاں۔ تے او جیڑھی سپرے ہوندی ہے، اپݨا ہک جیڑھی ڈبی ہوندی ہے، او اوندے وچ ݙو ڈبیاں ہوندن۔ ہک جیڑھی ڈبی ہوندی ہے، او پنج ٹینکیں دی تھیندی ہے۔ تے والم فلیکس ہک جیڑھی ڈبی ہے، تے ہوندیاں وی پنج ٹینکیاں تھیندیاں۔ اساں جیڑھی نا وگھے اچ ݙو ٹینکیاں مریندے پیوں، تے ڄل تے تہاکوں مزید ہوندے حوالے نال ݙسیندوں۔ اے تساں ݙیہدے پیو کہ اساں جیڑھی ہے نا، چھوٹی چھوٹی مونگی تازی ڄمدی ہوئی کوں اساں سپرے مریندوں، تاکہ اساں او تھوڑا جیہا جیڑھی کنولے والی ہے ہوندے وچ لیٹ کر تے مارے سے، ہوندے وچ کیڑا لڳے تے تھوڑا تھوڑا جیڑھا نا اوندے پتے، اتلے پتے کوں سوراخ کیتس۔ جیڑھی اے والی مونگی ہے، ݙو پتریاں والی کوں اساں شروع کر ݙتے۔ اے تساں تہاکوں ݙیہدے پیو سو، کیونکہ اے تازی ڄمدی پئی ہے، اساں ہیکوں جیڑھا ہے نا تازی ڄمدی کوں سپرے کریندے پیوں، تاکہ بعد اچ اساں جیڑھا ہے نا اوکھے نہ تھیووں، کیونکہ اوکھے مقصد اے ہوندے ہیکوں جیڑھی ہے نا سپرے جیڑھی ہے نا وقتی مارو تاں اے پترے اپݨے خراب نہیں کریندی۔ جیڑھی اساں کنولے والی کوں سپرے ماری ہے، او جیڑھے نا تھوڑی تھوڑی خراب تھئی ہے، کیونکہ ہن پترے کوں تھوڑا ٻہوں کیڑا لڳ ڳیا ہے۔ اے تساں ݙیہدے پیو سارا جوان او ہوں کھارے توں پاݨی بھر تے آندا کھڑے کہ ٹینکیاں مریندا کھڑے۔ اساں وگھے دے وچ ݙو ٹینکیاں مریندے پیوں، تے اونویں ہمیشہ لڳدیاں ہی ݙو ہن۔ تے اگر مزید ودھاؤ تاں ودھ وی سڳدیاں۔ ڈھیر جلدی مارو، مطلب زیادہ مارو، زیادہ لڳ سڳدن، کم مارو، کم لڳ سڳدن۔ رزلٹ بیسٹ جیڑھا ہے نا، او وگھے دے وچ ݙو ٹینکیاں دا۔ آرام نال تے سکون نال کرو، کیونکہ اے نکلدی مونگی کوں اساں مریسوں نا، ساکوں جیڑھا نا اڳوں تے پریشانی کائنا تھیسی۔ ساݙا جوان آندا پئے۔ بہترین کم تھیندا۔ سپرے دے حوالے نال کئی کمپرومائز نہ کرو، جتنی جلدی تھی سکے سپرے، مثلاً تہاݙا جیڑھا پہلے پاݨی کنوں کم از کم ݙو سپرے لڳ ونڄݨے چاہیدے ہن۔ اے جیڑھی مونگی دی فصل ہے نا، اے جیڑھی ہے نا ٻہوں سبزی والی کار ٻہوں نازک ہوندی ہے، ایکوں کیڑا جلدی جلدی لڳ ویندا ہے۔ لہذا بیسٹ ہے کہ ݙو سپرے پاݨی کنوں پہلے پہلے لا ݙیو۔ زیادہ دی ضرورت ہوئے زیادہ ہی کر ݙیو۔ مزید اساں ڄل تے تہاکوں ݙکھینوں کہ اساں جیڑھی ہے نا اپݨی جیڑھی سپرے جیڑھی لاتی ہے، کوراجن دی شکل وی ݙکھینوں تے والم فلیکس دی وی، کیونکہ والم فلیکس پہلی سپرے جیڑھی کیتی ہاسی اوندے وچوں بچ ڳئی ہے۔ تے ولا اساں کوراجن، والم فلیکس ساݙے علاقے اچ کینی ملی، ولا اساں کوراجن، اوندا زہر وی والم فلیکس دا زہر تے کوراجن دا زہر برابر۔ بلکہ تھوڑی جئی مقدار کوراجن اچ زیادہ ہے زہر دی۔ اے تساں ݙیہدے پئے والم فلیکس، ایندے وچ اساں مکس کیتے کوراجن۔ مطلب اے ہے کوراجن جیڑھی ہے نا، چھوٹی ڈبی ہے، اساں وݙی ڈبی، او جیڑھے والم فلیکس آلی خالی تھی ڳئی ہے، اوندے وچ اساں پنج ٹینکے دی دوائی بݨا تے کوراجن دی ہک ڈبی وچ سٹ ݙتی ہے، کیونکہ ہی ہک ڈبی دے پیک اچ ہوندن ݙو ڈبیاں، ہک پیک اچ ݙو ڈبیاں ہوندن۔ تے اڄ دا ولاگ سارا چنڳا لڳا ہووے تاں سبسکرائب کریسو، لائک کریسو، فالو کریسو۔ اللہ حافظ۔